السلام عليكم، لاباس عليكم؟ كنتمنى هذا الفيديو يلقاكم بخير. اليوم غادي نصاوبوا البايلا او الرز في المقله، طريقه غزاله بزاف ولذيذه بمكونات بسيطه اللي موجوده في كل دار. تبعوا معايا المراحل، اصلا ما فيش شي مراحل اللي صعيبه. وغادي نديروا الرز كيجي لذيذ بزاف، صدقوني كيجي غزال لوجبه العشاء. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire une paella qui est très facile et rapide. Alors, premièrement, on a besoin d'une poêle. Vous pouvez utiliser n'importe laquelle. Moi, j'ai utilisé celle-là, comme vous voyez, elle a un peu un fond épais. Je vais rajouter un oignon coupé en carré, deux carottes coupées de la même façon, et je vais les faire revenir dans de l'huile d'olive, à peu près 3 à 4 cuillères d'huile d'olive, cuillère à soupe, pendant 2 à 3 minutes. كناخدو كيما شفتوا مقله هكا، يكون الكاع ديالها تقيقل هكا شويه. يمكن لكم تاخدوا غير مقله عاديه، يعني اللي كان عندكم، غير ما تكونش خفيفه بزاف. كنديروا فيها حبه ديال البصله متوسطه مقطعه مربعات، مع 2 حبات ديال الجزر مقطعين حتى هما بنفس الطريقه في واحد 4 المعالق ديال زيت العود اولا زبده ولا اللي كان عندكم. كنديروا شويه د الملحه باش كتطلق. هادشي درتو غير اللي عندي يعني في الدار. الا كان عندكم جلبانه يمكن لكم تضيفوها، كان عندكم شويه ديال الفلفله حمراء ولا صفراء ولا يعني البايله كتبغي كاع هاد الانواع ديال الخضر هادي. ما ديروش غير البطاطا. كنزيدو منين تقلات لنا داك خيزو البصله، كنزيدو 2 حبات ديال المطيشه مقطعين حتى هما مربعات، محيده لهم الزريعه، وحبه كبيره ديال الفلفله. كيتقلاو هكا، كنديرهم هكا يتقلاو شويه، وكنغموهم بواحد الغطار اللي كيجي قد المقله حتى كيعرقوا لنا شويه. وعاد كنزيدو الشي الاخر. Les amis, comme vous avez vu, j'ai ajouté après que j'ai fait revenir mes oignons et mes carottes dans de l'huile, j'ai ajouté les tomates et le poivron coupé de la même façon, et je couvre. Alors donc voilà. Après 2 à 3 minutes, maintenant je vais mélanger un peu. Nos tomates sont ramollies comme ça. Je vais ajouter les épices. Alors, je vais avoir besoin de 2 bonnes cuillères à café de paprika, une cuillère à café de curcuma, une cuillère à café de gingembre, du sel bien sûr, c'est par rapport à vos goûts. Je vais rajouter. Vous savez, vous pouvez mettre des blancs de poulet, des crevettes, tout ce que vous avez à la maison. Moi, j'avais sous la main, j'avais des têtes de calmar. Alors, c'est tout ce que j'avais au frigo. Je les ai mises, euh, des têtes de calmar. Je vais rajouter pour que notre riz ne soit pas trop dur et qu'il cuise rapidement dans de l'eau. Et puis j'ai goûté et j'ai rajouté à ces légumes. صافي البنات كيما شفتوا. المهم انا كيما قلت لكم غير داكشي اللي كان عندي في الدار انا زدت هنا. يمكن لكم ديروا الصدر ديال الدجاج، يمكن لكم ديروا اي حاجه اللي كانت عندكم، اولا حتى اللحم. المهم اللي كان طريفات هكا ديال اللحم، طريفات ديال البيبي، طريفات اللي كان عندكم. انا كان عندي هاد الريوس هادو ديال الكالامار، زدتهم. زدت العطريه، الخرقوم البلدي، معلقه صغيره ديال الخرقوم البلدي، 2 معالق صغار ديال التحميره، معلقه ديال السكينجبير، الملحه على حسب الذوق. صافي كنخلطو بحال هكذا. كنزيد المعدنوس هو والثومه مقاشين مزيان، يعني مقطوعين رقاقين، مقطعين مزيان رقاقين. كنزيد واحد 3 ولا 4 ديال البصلات خضاريين. انا زدتهم هكا كاضافه. الا كان عندكم البواغو ولا تقدروا تزيدوه، ولا ما ديروش كاع، يعني غير هاد الخضره هادي صافي بركه. كنزيدو الرز. شديت واحد 250 غرام ديال الرز او زلافه هكا كبيره، درتو هكا يرطب شويه في الماء باش كيجينا ما يجيناش شاحت بزاف، كيجينا فتي وزوين ودغيا دغيا كيطيب. رطبته واحد 3 ولا 4 دقائق، رطبته في الماء وصفيته. وغادي نزيدو دابا
Voilà, donc je mélange bien comme ça tous les ingrédients entre eux comme ça pour qu'ils se mélangent bien, que leur saveur se marie bien. صافي البنات كنخلطوا بحال هكذا مزيان حتى كيشرب الروز ديك الشرموله هكا وكيدخل فيه داكشي داكشي كامل المذاق ديال الخضار كامله هكا واحد 2 دقائق هكا كنحرك وعاد كنزيد الماء غليان الماء خصو يكون سخون كنزيد في الاول شويه هكا كنبقى نحرك صافي وفي الاخر كندير القدر الكافي اللي غادي يطيب فيه الروز ديالي وكنولي نغطيه بشي نيت بالغطار اللي كيجي قد المقله وصافي نخليه واحد 20 حتى 25 دقيقه حتى كيطيب. Voilà, alors comme je vous ai dit, on mélange bien le riz avec tous ces éléments-là. J'ajoute de l'eau frémissante, c'est-à-dire très, très chaude, à ébullition, comme ça. J'en rajoute juste un peu au début et puis je mets la quantité suffisante pour que mon riz, ma paella cuise. Et voilà, après 25 minutes de cuisson, notre paella est enfin prête. Notre riz est à point, il est bien cuit, vraiment très délicieux. Si ça, vous devez vraiment l'essayer à la maison. Je vous invite à la reproduire à la maison. C'est très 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 facile et c'est vraiment délicieux. Si cette vidéo vous a plu, comme d'habitude, je vous invite à vous abonner à ma chaîne. Laissez-moi un pouce bleu, laissez-moi un petit commentaire. N'oubliez pas d'activer la petite cloche pour recevoir toutes mes notifications. Partagez cette vidéo avec vos amis et vos proches. Et merci, un très très gros bisou à mes fidèles abonnés qui suivent mes vidéos jusqu'à la fin. Ciao ciao, à une prochaine vidéo. المهم هي هذه البنات البايلا ديالنا هي وجدات كتجي لذيذه بزاف خساره الرائحه ديال ما كتمشيش عبر لي فيديو الرائحه والمذاق ديال هاد البايلا هذه كتجي كتحمق وفي نفس الوقت بسيطه للعشاء لذيذه ما يمكنكمش تلقاو يعني شي عشاء اللي ما سهل منها وما حسن منها. الا عجبكم هذا الفيديو هذا بارطاجيوه مع احبابكم وصحابكم ديروا ابوني لاشين ديالي خليوا لي لايك وصلوا لأكبر عدد من اللايكات. شكرا بزاف للمتتبعين ديالي الأوفياء اللي كيتبعوا الفيديوهات ديالي حتى الاخر ونتمنى ان شاء الله من الفيديو القادم القاكم ان شاء الله على خير وبخير والى اللقاء.